امجد علي ڪنور آهي، جيڪو چار ڏينهن اول منهنجي ڀائرن منهنجي مٿان هڪڙي پوسٽ هلائي، جنهن ۾ چيو ويو ته بابا مان پنهنجي ڀائرن کي حصو ٿو ڏيان، شمس دين ڪنور، پپن دين پپن ڪنور، بدر دين ڪنور، احسان علي ڪنور، ظلم آ مون سان، منهنجا ڀائر مون کي حصو نٿا ڏيڻ چاهين، مون کي ان گهر مان ڪڍڻ ٿا چاهين، منهنجو ظلم آ، منهنجي ٻچن کي گرم پاڻي پٿ ۾ منهنجي يامين کي هنيو اٿن، ڪلهه منهنجي واجد علي کي ڀڄايو اٿن، منهنجي در تي آيا آهن، مون کي چون ٿا ته بابا گهر مان نڪر، 13 لک توکي پنهنجي حصي جا ڏيون ٿا ۽ هتان نڪري وڃ. تنهن جي ڪارڻ منهنجو وتل هو پلاٽ 1800 فوٽ روشن تارا اسڪول کان وتو، جنهن منهنجي سوٽ ڀريو، مان سعودي ۾ هوم، مان ان جي ڀريندو هوس، سا مهيني مهيني تي لک رپيا قسط ڀريندو هوس، جنهن جو منهنجو سوٽ شاهد آ، وتو مان سعود شيخ کان، جيڪو اڄ به زنده ويٺو آ. مون سان ظلم آ، مون کي سڀ چون ٿا نڪر گهر مون نه ته مارينداسين، ٻيو ڪارڻ جي اگر گهڻي اسان تي هلائي تنقيد ڪيئي ته امڙ کي وٺي وڃي ٿاڻي تي توکي وري جيئن اڳ ۾ ٻڌرايوسين هاڻي ائين ٻڌرائينداسين، مون سان ظلم آ، منهنجي گهر واري سان به تشدد آ، در تي اچي مون کي ڌڪ ٿا هڻن، مون سان وڙهن ٿا، مان غريب اهو ئي مان پنهنجو ڪيان ٿو احتجاج ٿو ڪيان ته D I G Dadu ۽ S P ۽ S H O Mehar منهنجو انصاف ڪيو وڃي فياض علي ٻٽ صاحب کي به اهائي منهنجي درخواست آهي منهنجو انصاف ڪيو وڃي مان غريب سان وڙهن ٿا مان اڪيلو ڄڻو آهيان مون سان قمر دين پنهور شمس دين پنهور بدر دين پنهور احسان علي پنهور مون سان وڙهن ٿا مون کي ڌمڪيون اچي ٿا ڏين ته ڪجهه به ڪئي ته وري اسان ٻڌرائينداسين مون کي ٽي چڪر اول به ٻڌرائي چڪا آهن جيڪو مون کي پنهنجي ڀيڻ ڇڏائڻ آئي ٿاڻي تئون ۽ مون کي وتي وڙهيا مون سان. وري مان اڄ هنن کي چيو، بابا مون غريب سان ائين نه ڪيو هو ته مون کي وري مٿي ڪمرو ڏنن، انهيء جو به مون کان لک رپيا ڪمري جو مان قسط ڪڍرائي، مزور ماڻهو مان ڏيهاڙي 15 سو ڪمائڻ وارو، ڪيڏي مهل روزي آهي، ڪيڏي مهل ناهي، مان انهن کي منٿون ڪيون، مان تهان جو ننڍو ڀاء آهيان، يار مون سان ائين ظلم نه ڪيو، مون کي چوني بابا تون هتو نڪري وڃ ته بهتر اٿئي، نه ته اسان وڙهنداسين، قانون ڪارروائي ڪيئن به ڪري وري ٻڌرائي توکي ماري ڏينداسين، خدارا منهنجو انصاف ڪيو، نه ته مان وري به احتجاج ڪندس اچي. مون سان ظلم آ، منهنجي ڀائرن سان مون کان ڪلهه منهنجي در تي آيا آهن، مون کي ڪجهه به مون کي ڇو، منهنجا ذميوار اهي آهن، منهنجي ٻچن کي يا مون کي ڪجهه به ڇو، پپن پنهور، شمس دين پنهور، بدر دين پنهور، احسان علي پنهور، مون کي خدا را انهن کان انصاف کپي، نه ته مان ٻي صورت ۾ وري احتجاج ڪندس، اچي مان ويهاري پنهنجا ٻچا اس تي مان رڙيون ڪندس، منهنجو انصاف ڪيو وڃي، خدا را منهنجو انصاف ڪيو، ظلم آ مون سان سئو.